وجد یہ سوال اس سوال شم راتیا سوال کو تو ہے کہ سورہ نور آیات نمبر 35 کا مشرح کا اللہ رب العالمین بیان فرمانی اللہ نور السماوات والارض مثل نوره كمشكات فيها مصباح المصباح في زجاجة الزجاجة كأنها كوكب دري يوقد من شجرة مباركة زيتونة لا شرقية ولا غربية يكاد زيتها يضيء ولو لم تمسسه نار نور على نور يهدي الله لنوره من يشاء ويضرب الله الأمثال للناس والله بكل شيء عليم اللہ رب العالمین بیان فرمانی اللہ نور السماوات والارض اللہ انت نور آسمانانی او زمین نے چدا چی مراد اللہ انت روشنا کنو کے آسمانان او زمین نے بزاگا آ ذاتا ای زمین نو آسمان روشنا مکتینا توشان اتحا روشنائی نبو ہمیں وڑا قرآن مجید آئے پیغمبر صلی اللہ علیہ وسلم ہم اہمی اعتبارا نوریاں کہ مردم سیدھے راہ پیش دارا مردم حق کے راہ پیش دارا انچو کہ اللہ بیان فرمانی یهدی الی الحق و الی طریق مستقیم کہ مردم حق کے او تچکن راہ سوجا دن دے میں بیان فرمانی مثل نور ہی آئے نور درور ہنچن چدا چی مراد عبداللہ بن عباس او دگل احت صحابی گشان ہما نور و روشنائی مرادیں کہ مؤمن دل تہا ارکنگ بھی ایمان قرآن اسلام کہ آئی دل روشنا بھی و تی نجات راہ ذاں مثل نور ہی کا مشکات فیہا مصباح کہ آئی نور درور ہنچند کہ یک دریگی کہ ما آئی تہا چراغی حف دریہ مکشان ہر بلوچ ذاں تقریبا کہ زمانہ گا لوگان اتحا وقتے کے چراغ بودتا گیشتے چراغ ہمیں دریان اتحا ایر بودتا گا کہ دری ہمیں لوگ اتحا دیوال چو کسانے جاگا یا پچن چو کڑکی وڑا بلے پشتی بند دیں ہم دا مردم چراغ زمانہ گا ایر کتا گا اللہ بیان فرمانی مثل نور ہی کا مشکات فیہا مصباح المصباح فی زجاجہ آئی نور درور ہنچند کہ یک دریگی کہ میں آئی تہا چراغ ہست و چراغ یک ششگ تہائن تو یقینا یک تہارن جا گئی اگر یک چراغ روک بھی بھی اور آئی صاف و شفاف ششگ مام بھی بھی ابھی انتہائی روشنا دا و تکر رو کشا ہم روشنا کان اور چراغ کانچ تہم بھی انتہائی روشنا بھی تو چمکا گا لگی چما روشنائی وجہا ای مؤمن مثال ہیں کہ مؤمن آہی دل ہنچو صاف و روشنائیں کہ آواتی سلامتی راہا ذاں واتی نجات راہا ذاں اور خرابی راہا ہم ذاں ہنچو کہ اللہ رب العالمین بیان فرمانی اللہ ولی الذین آمنوا یخرجهم من الظلمات الى النور کہ اللہ دوست انت مؤمنانی کہ آہنچا تحاریہ کشی اور دین پر روشنائی نمگا کاری بزن اسلام ہے دیما بیان فرمانی الزجاجت کانہا کوکب دری کہ وہ ششک گوشے یک ترپو کی استالے یعنی یہ ششک وقتے کی ہنچو صاف مکمل آیا صفا کنے تو چراغ روک کنے وچی ہوتے روشنائی وجہ چمکی یعنی شر روشنائی دا یوقد من شجرت مبارکت زیتونت لا شرقیت ولا غربیہ کہ آ روک کنک بیت چاہے بابرکت مبارکیں درچ کیا کہ ضرور مردم چراغ روک کن آ ٹیل ہوا ٹیل آیا تو مانگ کرے اگر آ ٹیل پدا زیتون ٹیل بی بی کہ آ ایک صاف و شفاف ہیں اللہ رب العالمین بیان فرمانی ہما بابرکت زیتون کہ لا شرقیت ولا غربیہ آنا مشرق سیڑائیں نا مغرب سیڑائیں مثلا اچھو مغرب سیڑا نہیں کہ ایٹی ماں روچ در کے آئی روچ نہ لگی تاکہ روچ ہما مغرب نیمگا لیٹی نو آ روچا بھی نہ کہ آ مشرق سیڑا ہیں کہ بیگاہ بعد آ سائق بھی بلکہ آ یک ہنچیں جاگہ یائیں کہ زمین نے درمیان آئیں پورا روچا روچ ہنچو ٹک کا آئی روچ لگی تاکہ روچ ایر برو آ روچے سرائیں علماء کشہ ہما درخت
کہ آ چھ اندازہ روچ آہی گیشتے لگی آہی ٹیل چھم دو سافتر و شتر بھی، یعنی اللہ رب العالمین ہمیں مثال دیا گائیں کہ آیا بابرکتیں درخت چھے کہ آنا مشرقی سیڈا آئیں نہ مغربی بلکہ درمیان آئیں. ولو لم تمسس ہو نار، اللہ رب العالمین بیان فرمانی یکاد و زیتها یضیء ولو لم تمسس ہو نار، نزدیک کند کہ آئی ٹیل وت روشنائی بدنت اگر آر آف گر مجند. بزن اللہ رب العالمین درورانی بیان کنگے مقصد ہمشیں کہ آمردم آگاہی دا اللہ رب العالمین چی ہر وڑیں عیب و نقصہ پاکیں آہی دلائل روشنائی ہر یک کی چی دہمی دلائل مستریں. اور ای دورے تا ہم امریکہ یک بحث بوتا اہمی بحث تا گشاں کہ زیتون نے جند ٹیلا وت یک روشنائی ہستے عموماً، یعنی زیتون ٹیل بغیر اچراغ روکنے گا وت روشنائی دا، بلے اوشاہ روشنائی مردم ود دیت نکا گوتی چمانی گوما، بلکہ ہما آلات و اسباب و ہما سامان و ہما کیمرہ وغیرہ ہما ہنسرہ تو بچارے تو دست کنے کہ زیتون ٹیلا وات یک الگی روشنائی ہے بغیر روک بواگا. انچو اللہ رب العالمین دیما بیان فرمائنی نور علی نور، یعنی روشنائی سرا روشنائی، یعنی قرآن مجید اسلام مؤمن راہ ادرہا سیدھے راہا روشنائی راہا، کہ بزن اللہ رب العالمین ہر صفت چا دہمی صفتا بالا ترین اور ہر یک دلیلی چا دہمی دلیل روشنا ترین. ہمیں وڑا اوشا مؤمن مثلا راہ کے روگائیں روشنائی راہ آئی روگ آئی درائیگ اور آہی واپسی کہ قیامت آئی راہ روشنائیں تاکہ جنت الفردوس تابرو. یهد اللہ لنورہ من یشا، رحشونیہ کنت اللہ واتی روشنائی نیمگا ہر کسا کے بلوٹی. ویضرب اللہ الامثال للناس، و اللہ بیان کت بازن دروری. واللہ بکل شئین علیم، و اللہ ہر چیز زبر زانو کے، یعنی اللہ رب العالمین ہر چیز مثال ہما وڑا قرآن تو کا بیان کا تاکہ مردمی شر انداز یا بسمجی شر انداز یا بفہمی، کہ اللہ رب العالمین بیان فرمانی قرآن مجید تھا دگی جاگہی کہ اللہ رب العالمین مثال کہ قرآن اس بیان کا اشانا صرف سمجھدار و دانائیں مردم اکل مند سمجھائیں ہر کسی سمجھا نہیں آیا. اللہ رب العالمین مارا شمارا قرآن مجید فهم اور آئی مثالانی سمجھے گے توفیق بدی. آمین یا رب العالمین. مہربانی وجہ اللہ در جزائے خیر بدا، مہربانی اللہ شو جزائے خیر بدا. اور دیم افتر شو ملاقات بیدین. السلام علیکم ورحمت اللہ تعالی وبرکاتہ.